طيب فاكرين امبارح عملنا اللي هو الشيست كومبريشن وعملنا الباجن ماسك فنتيليشن. الهدف كان منه ان نشتغل هنا على المانيكان تو جيت فاميليار وذ ات. توداي اللي حنعمله انه عايزين ان نعمل ترو ان ار بي. سو واتس ذا نيو جايد لاينز ناو فور ذا ان ار بي؟ اتس 3 تو 1. سو ويل هاف 1 اند 2 اند 3 ام بريث. اوكي سو ويل يوز ذا ثمب موديل اوكي فور شيست كومبريشن اند سي هاو وي ويل دو ات. هنا حيبان برضو عندنا تقارير القديمة بتاعتكم وبرضو حتشوف هنا اللي هو الافكت فرون ذا شيست كومبريشن. زي ما شايفين لازم يكون within 4 سنتيمترز to 4 to 6 سنتيمترز ماكسيموم. اوكي which is the depth. It's طبعا هي تشكل تقريبا 1/3 of the chest diameter. اوكي بالنسبه للبريث it's gonna be 0.5 seconds inspiratory time. So make sure that you don't exceed it. طيب so how can we make the breath? Now we have two models اللي هو كان في هنا الباج ماسك فنتيليشن بس راح اوكي اللامبو باج. Yeah. Here we can use this. Okay. As with one finger you can use it or we can use which is the T-piece resuscitator or sometimes they call it the new buff. Before using the new buff, you have to check that your pressures are good, okay, and safe for the patient. So how can I check? When you close it from here and still you can feel the air comes from the from this hole. You feel it? You can feel it here, okay? So here you can see the peep. So how much is the peep here? I see it almost as you said, it's almost 6. So how can I adjust it? You can see here, there is plus and minus. So I can just increase it or decrease it, but all should be like this, okay? So this will goes up or will goes... The peep, no, no. Okay, how much is the peep now? I'm together, so... Okay, it's 5, okay? So then I have to check that I have safe PIP as well. So by occluding this here, you can see now the PIP out so much? 20. For any reason you need to go up, you have to increase it from here. Okay, so let's check. Now it's almost 30. Okay, but I need it to be only what? 20. Okay, so now it's almost 20. Okay, so when we use it with the patient, please make sure always you secure the airway. That you are holding the ET tube in a secure way. What's the best way? You can use your finger or your thumb and hold it against the palate, okay? This way. So this will never move. You want to use the other way, you can just hold it like this and put your fingers under the chin of the baby. And you can use this new buff with one hand. You don't need both hands. So this will be connected here. And you have to give only 4.5 seconds. So see, like this, it's how much? It's 0.3 seconds, okay? Now it's 0.4 seconds. So this is 0.6 seconds, somehow acceptable. So you have to be careful and to get adjusted, how much I have to give. You cannot forget and stay just holding. What will happen to the patient? Barotrauma, yes. So this is one of the disadvantages of this modality, actually, that if you forget your finger, let's say something happened and I'm talking to my colleague and I forget, you know, this will happen. So please be careful. You can blow the lung. Yeah, but you just do like this and leave it. Okay, so this is 0.4, 0.5. Don't go more. So this is 0.5 seconds. Okay, you can see here. Yeah, this is 0.5 seconds. Okay. Okay, so for the compression, you can see here. And we'll, as we said, we'll do the thumb. So are you ready? First two, please. We'll do 1.5 minutes. One of you will do the compression, and the other one will do the breathing. Okay, then we'll switch. I will ask you to switch. So please. And visualize it at the beginning what they are working with. Okay, so are you ready? Just remember about the frequency, remember the chest recoil, okay, remember about the depth, okay, just focus on what you are doing this, and don't forget it should be on always in the mid-sternal line and between the nipples, okay, so yeah, somewhere like this. I'll start. Okay. Say it loud. 1 and 2 and 3 and 1. Yeah, because you are working in a team, so we need to hear. Is it working, Sam? I can't see anything. No, it's not working. Sorry, it's not working. Maybe it's disconnected. Can we just let's redo it? Let's redo it. Sorry.
كان شغال معي. أنا بس ممكن لازم ريكونكت. اوكي، ار يو هولدينج ذا ايتي تيوب سيفلي لايك ذس؟ يو ثينك يو ار هولدينج ات سيفلي؟ And this mannequin is connected to this tub by Bluetooth. So. Yes. Can you see your performance now? How can I see the duck? It's there. It should be in the green zone. Yeah. No, it just doesn't pass the green zone. Less than the green zones will be very shallow and more will be very deep. So the indicator should reach the green, then come back. Yeah, then not down. Then get back. And the tahth ventilation. See, you can see the ventilation now. It's 0.2 seconds. Okay, so try to keep your finger away a bit, because once you get here, start counting. Yeah, and some flow, because there will be a backflow and it will go to the patient. So once you want to press, you just can give it at the same time. Good. Switch, please. For adults, they have the CBR mannequin. It can also count the interruption. If it's more than 10 seconds, consider not. This will give us a report once they finish. The idea, Doctor, here just to see if your performance is persistent or no. We are using it now in the hospitals, like in some departments. They will ask you to do it twice a month, and you will have a report. The beauty about this that it will have a count for you. So everyone, you can have it printed with his name and everything. Yeah, for improvement, not for assessment. Exactly. Sorry? Don't worry, you will get a report, or my dear, just don't interrupt. Yeah. Still you have 20 seconds more. And in reality, you'll stay for like 20 minutes doing the CBR, yeah? Okay, thank you so much. So let's write your names. Okay, now, and we can show them your report now, okay? Please. Yeah, every side. So here, this will give you the average. So compression, we are looking for more than 90, and here it's 94. This is very clear, this is good. So your frequency was good. Compression depth, very great. So it's 4.6, so you are on the safe side. Mostly you see it 8 or 10, so here we are doing very good, okay? Recoil is fine, average ventilation is fine also, and average of ventilation duration. So here you have to just work more. Your inspiratory time, it's around 0.3 seconds on average. It must be 0.5 seconds, okay, for new units. So you can have the good rate. So when you can see here, you have almost nothing under, only on this in the first cycle, you have it was over target, so the chest compression was more, chest depth, sorry. So when you go here, there is 3 times. Here it was 4 times, and like this, okay? So this will give you a really nice report about your performance, and you can use it later on to see, okay, I have problem now with eye time, so I will just keep training and training so I can overcome this problem, okay? So this is really good. Thank you so much. Actually, one of the best trials till now, yeah. Okay, can you shift, please? Shift to the station room together. Um,
يعني ممكن ساينوس لا هو هو ثلاثة كيلو ونص بقاله 2 days يعني in labor, the mother is in labor 2 days, the baby is placid, 3 كيلو دلوقتي start. ما فيش حاجة. لا مش قصدي يعني. No, no. Consider this as real baby and do your assessment. Do your assessment. This is your smile. You can do everything. أي حاجة أنت عايزة أدي السماعة بتاعتك الأسطارة ال إيه عايزة. لا بس كنت عايزة أمبو. أمبو طيب. أنا ما أنتي حاجة غير السماعة. أمبو بيجي. أمبو ما أنا ما أنتي حاجة غير السماعة. Heart rate 65, saturation 80. Sensitivity computer في كده أحسن عشان تعرف تشتغل في كده. ليه ما تعملش أمبو الأول حبة وبعدين تبدأ طيب؟ لا ماشي. هترفع الأول. أمبو الأول. لو مش ستاندينج. اي حاجة على البيبي في الممكن في ناحية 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 لا سكشن لو عايز سكشن المفروض سكشن الاول والهارت ريت بتاعنا واقع عند ركب قسطره وندي فيها ادرينالين. ايوه كل ده انت شايفه. طب سمعت في السماعه طالب شايف في اي حاجه معينه؟ سامعه طيب اللي انت مش هنا. ايوه المخش ترايز على ناحيه واحده. ما دي اول حاجه قلناها. Just rising على ناحية بس ما؟ أيوة ما والله ممكن يبقى نيمو ثوركس انتين وكولي بنيدل أو حاجة بس يبتدي لحد بيعمل هيك وقال إنه في عندي انفليشن ناحية واحدة يبقى أو الإرنكري قليل ناحية بنيدل. So let's consider that you need a decompression which is a supply. I think you call it كده بدأ يبقى كده بدأ يبقى كده بس هو الفكره ان انا لسه ما اشتغلتش على البيبي دلوقتي لازم نفرقعه اكيد. ما لسه يعني القصد ان هو اللي فرقعه انا المفروض ما فرقعتوش لسه. So this is one, just a test for the outcome of the minimum product. Okay, so we can create another scenario if you wish. Anyone would like to speak? That's not. So,
طبعا اعتبر ان انا دخل هبقى ادخلها يعني بجد مفيش حجاره الصباع بتلمس حضرتك اي كلام يلا انا ده عيان ست في الحمار معلش التليفون قطع شويه 36 اسبوع سيزيريان انشكشن نوع انتينال الكير 2 كيلو تمام بس خلاص اوكي 36 كيلو 2 كيلو نوع انتينيتال في اي حاجه في الانتينيتال نوع انتينيتال 36 اسبوع 2 كيلو سيزيريان انسكشن نوع انتينيتال كير نزل انتريت 80 ادي الفايتال داتا بتاعته هتعملي ايه اول حاجه هتزيله هعمل اول حاجه ال حط النيو باف اشتغل بيه الاول تمام وبعدين هشوف الساتوريشن بتاعي بيعلى معايا ولا لا واسسنج برده معايا الهارت ريت علشان لو ابتديت ادخل اعمل سي بي ار اهو انا اوريدي على المونيتور 74 هبقى محتاجه انترفنشن معايا حد بس يدخل معايا علشان هبتدي اعمل سي بي ار على 74 بس تعملي ايه؟ 62 اوكي ماشي هبتدي اعمل بس انا المفروض الاول اركب انت اوكي اتفضلي علشان ابتدي اعمل الهارت ميت بيبرز 120 انا معاكي ممكن نعمل يعني هي لما عملت بنج ممكن ما وصلش اي فرق يا باسمري نعم السيناريو خلاص هي ركبت دلوقتي انتراكيال تيوب بتعمل بوست بريشر فنتيليشن وعينيها على الهارت ريت تمام الهارت ريت ماله يا بسمه احنا بيقل اوكي هتعملوا ايه 3 بريث يبقى هنعمل تشست كومبريشن جست كومبريشن بوست بريشر فنتيليشن 30 سكندز اند ري اسس 1 اند 2 اند 3 اند Breathe. 1 and 2 and 3 and breathe. 30 seconds. Pause. Heart rate. One and two and three and breathe. واحنا مركب أسطر الصورة ده مات خلاص. احنا أدرينالين حقيني أي حاجة. أنا ده حقيني. حقيني ده هوا. أدرينالين في الأسطرة. صن دينا نص سنتي. Breathe. One and two and three and breathe. ما في الكاش. نشتغل في breathe. طب حد يسمع الهار؟ اسمع الهار طيب. يلا
احنا عملنا اللي احنا عملنا انتنس اللي علينا خلاص. احنا حطينا بس مش هي اللي هتعمل كل حاجه، هتعمل انتروكيال تيوب، هتعمل تشيست كومبريشن، هتركب اسطر السره، هي كانت الليدر اوف ذا تيم، هي عملت كل حاجه صح، بس ال- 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 الفيت كان مش حلو. بس هو ده كان انتنسيف يعني. كان في ديلي ولا لا؟ احنا ما عملناش ديلي. في الولد نزل نفسه كان في انتي نيت الكيشن دكتوره رسمه في الاول ونزل فلاس في الاول. طيب احنا هنعمل انذر سيناريو. مش انا خلاص مش انا خلاص مش انا مش انا مش انا مش انا مش انا لا لا مش انا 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 يلا 36 اسبوع كيلو 900 نو انتي نيتال اي بروبلم خالص البيبي قدامك شايفين البيبي صح؟ شايفين البيبي سياناتك عنده برونتنج ادي الفايتال داتا قدام قدامنا الهارت ريت 140 تقريبا عايزه الماسك 80 اعملي بيه عايزه الماسك اعملي اعملي كان في نيو باف برونتنج 36 اسبوع اوكي نيو باف المفروض النيو باف الاول احنا سبناكي خلاص طب تبقى خلاص 88 بقى 93 يعني الاستشن بقى كويس انت حسيتي ان انت عملتي كويس والهارت ريت بقى كويس اوكي خلاص انا بس على بس انت لقيتي الاستشن بتاعك بينزل تاني هتعملي ايه يعني انت اول حاجه هتعملي ايه الاستشن انت كان اتحسن وانت عملتي ويدرول للاكسجين ابتدى ينزل تاني الاستشن بتاعك عينيكي على البيبي وهتبصي ايه الاساس انت هتبصي على البيبي عشان بدل ما تبقي ستريس ولا هتنتوبيت على هارت ريت كده يعني هي دي يعني دي الداتا اللي عندك بتعملي كده ركزي بس بصي على الود بصي على الود بصي على الود قال لك بصي على البيبي بصي بصي في شيء اسيمتريكال تشست انفليشن انوموثوركس تمام بس 36 بصي على انبو باجنج بقوه خلاص البيبي اتحسن كان في الاول وبعد كده دي ساتوريتد معاكي وانت بتبصي عليه ناحيه ثانيه لقيتي يوني لاترال اكسبانشن ركبتي انتركوستال تيوب اوكي ركبتي انتركوستال تيوب مياه اللتين اهو المفروض ما عملش انبو على نيوتوركس المفروض انت عايزه بقى عايزه اوكي الساتوريشن انت ركبتي ال انت ركبتي الكوستل الساتوريشن بتاعك 95 هارت ريت 160 انت ايه رايك دلوقتي؟ خلاص لسه ولسه برضه لسه واحدة لسه هو كده كده عالي بس هو لسه في واحدة ما بتتحركش مش عايزة بس هو يعني هو المفروض ان هو بقى كويس ايه سمعها ايه دلوقتي اساسا لازم تضرب ايه رايكم يا جماعه كده 36 اسبوع احنا استعملنا الامبو باجنج بقوه خلاص بعد ما ابتدى يتحسن ابتدى يحصل له دي ساتوريشن تاني لقينا يونيلاترال انفليشن ركبنا انتركوستال تيوب او باتر فلاي البيبي ابتدى يتحسن تاني بس ده سيناريو عايش الحمد لله شفت عدى اهو عدى بس معلش يا بس لا بس لا لا والله محرج حاجات هو عايش طب تحب نعمل سيناريو انا رايي الديفكت اللي كان عايزه دكتور اتفضلي حته بقى عايزين على فكره بيكون بولد شفناه هو بيكون بولد شفناه هذا نفس الناس رأته لا عايزين كونجنتال سينوتيك كارت يا دكتور لا ما بحب كونجنتال سينوتيك كارت هيك مش انا مش انا بظبطها بظبط لها سنه يعني بتنت وبتنت اه
المهم يعني منقين ونيتس بؤس يعني هو نازل بائس خالته المفروض يخلوه بيضحك بقى ولا اي حاجه روح لا ساينوس بيعلق الهارت ريت poor antenatal care, vaginal delivery, the baby is flaccid, Apgar score 0-3. Flaccid. هذه vital data. Proceed. 29 heart rate. يعني أول حاجة هنعملها إيه؟ أول حاجة البيبي هتعمله إيه؟ شوف الهارت. بس هنفرز أستير أول حاجة لأن هو ممكن يعني طب تذكر إن هو يعني لا أوكي وي قفلنا الريسستير وبعدين شوف الهارت ريت هارت ريت 31 هتعملي إيه أول حاجة إيه؟ أول حاجة بنعملها ساكشن اورال و اوكي اعملي حضرتك حضرتك بتعملي واحنا بنتفرج عليكي بصي يعني اعتبري ال اوكي ساكشن اورال اوكي ونيزل وبعدين على فكره الهارت ريت بتاعك 31 والبيبي فلاسيد طب ممكن نعمل باي اوكسجين بريشر فنتيليشن بوست بريشر فنتيليشن بنعمل بوزيشننج كويس عملنا ساكشن للماوس وعملنا اوكسجين فنتيليشن 30 ثانيه بوست بريشر فنتيليشن اوكي اوكسجين اوكي مع الامبو في اوكسجين لا الاكسجين مش موجود معايا بريث 2 3 بريث 2 3 بريث 2 3 30 ثانيه حد بيسمع حد معايا في الكارديو انت عملتي 30 ثانيه من بوست بريشر فنتيليشن افكتيف انت فاتحه بقه وعملتي ساكشن للماوس وعملتي بوزيشننج للنك كويس والهارت ريت بتاعك 29 30 هتعملي ايه؟ كارديك مساج كارديك مساج بس ده صح ده كارديك مساج ده صح؟ لا لازم اولا انت لو هتعملي تو فينجرز تكنيك لازم تثبتي ظهره لو هتعملي انسيركلينج يبقى بايديك الاثنين هت عايز تختاري انهي انهي طريقه؟ خلاص ماشي اوكي تعالي انت المفروض نعمل انتشيبيشن 1 2 3 1 and 2 and 3 and 1 and 2 and 3 and هنعمل chest compression مع post pressure ventilation 30 ثانية و40 والهارت ريت 40 هنعمل الأسطرة بنركبها حوالي 2-4 سنتي اتجاه الليفر بتبقى اصلا مليانه صلاين وبندي فيها ادرينالين اوكي بنعمل فلاش واحنا بنعمل بوست بريشر فنتريشن وشست كومبريشن الهارت ريت ابتدى معاكي يبقى 50 بس راسها ماتت لتحت بتعملي 1 2 3 and breathe الهارت ريت بتاعك هتبقى دكتور مسلم تعال دي كونفولسيون ولا فين ده لسه مش شايفه استني لكم بص اه لا الهارت ريت دلوقتي اخباره ايه يا جماعه؟ لا لا ازاي تبقى
وفي صلبة لا لا هو ده غلط خليكي ده غلط غلط هو عمل غلط مش انت اصلا انتوبيشن لو هو عمل صوت ده يبقى انت مش مركبه صح اه طب بس خلاص سوري لا هي دي حاجه غلطه تكنيكال حضرتك صح كملي يلا في كونفرجن دوش اه ايه رايكم اولا احنا دلوقتي الهارت ريت فوق ال 160 وي ستوب تشيست كومبريشن احنا مكملين بوست بريشر فنتيليشن البيبي دلوقتي هيز كونفولزنج ليه كونفولزنج اهو كونفولجن ها هنعمل ايه اول حاجه ايه نتفسر كنا قافلين السيرفو من الاول عشان لاقينا ان هو هاي بوكس دكتوره انا بقى انت كونفولز هو دلوقتي هو ده هل هو فيت للهايبر يعني كولينج للكولينج احنا احنا دلوقتي عايزين نشوف الكرايتيريا ان احنا هنعمل هايبوثيرميا احنا اوريدي احنا استلمنا البيبي واحنا شاكين ان هو فلاسيد وكده قفلنا الريستيج الحراره يعني خلاص انت بتعملي ريستيشن في هايبوثيرميك بس في كولينج تمام دلوقتي بصوا العيان بيعمل ايه ولو احنا مسكناه انا بسرعه هسحب من الاستاره خلاص ده اكنه انكفالوبس ده فوق يعني خلاص يعني السرنات ثلاثة كونفولزنج مش كده يبقى ده فيت فور ايه فور هايبوثيرميا هيتنقل المحضن ونبتدي نعمله هايبوثيرميا وهنكيب طبعا الفنتيليشن لو احنا صح برضه ان احنا ندي انتي كونفولزنت حتى لغايه ما تمام بس هو ده سيناريو احنا مش هندي حاجه للكونفولجنز دي الاول هندي شكرا.